یوٹیوب تے میں اتنا زیادہ ویوز کیویں گھنداں، آخر میݙے اتنا زیادہ ویوز کیویں آندن، میں کیا کیا ٹرکاں لینداں، کیونکہ اور وی کافی سارے یوٹیوبر کافی سالیں توں کم کریندے پن، ہنیں دے اتنا ویوز نہیں آندے، حالانکہ او میں کنوں کافی سارے وݙے ہن، میݙی عمر وی کم ہے پئی، ولا وی میݙے ویوز زیادہ آندن۔ ہیں چیز دے پچھوں کیا راز ہے پیا، میݙے ویوز اتنا زیادہ کیوں آندن؟ ایندے پچھوں ہک وݙا راز ہے، جیڑھا کہ اڄ میں تہاکوں ݙسیساں۔ حالانکہ اے راز کوئی کائنی ݙسیندا، سارے آہدن کہ ساݙے ویوز آون، باقی صرف ݙیہدے رہ ونڄن۔ لیکن ایں چیز توں ہٹ کے میں تہاکوں اڄ ݙسیندا پیاں، سارا کجھ اڄ ہیں ویڈیو دے وچ کلیئر کریساں۔ یوٹیوب تے ویوز گھنݨ دی ہک ٹرک وی ہے، او وی میں تہاکوں اڄ ہیں ویڈیو دے وچ ݙسیساں۔ کافی سارے بندے آہدن کہ یار ساݙے یوٹیوب تے ویوز نہیں آندے، اساں اینجھا کیا کروں جیڑھا ساݙے یوٹیوب تے ویوز آون؟ تے ڄلو میݙے نال، تہاکوں میں ݙسینداں۔ جیڑھے دوستاں دے وی سوال ہن کہ یار اساں یوٹیوب تے ویوز کیویں گھنوں، میں تہاکوں ہݨ کلیئر کر ݙینداں کہ یار میں یوٹیوب تے ویوز کیویں گھنداں۔ میݙے ویوز اتنا زیادہ آندن، ادروائز جیڑھے میݙی عمر دے لڑکے ہن نا، ہنیں دے ویوز آندن 40، 50، 60 ایویں۔ میݙے وچ اینجھی کیا خوبی ہے یا میں کوئی ٹرکاں بھلا لا کے میں دٻی وداں لوگوں کوں کہ یار میں ایویں بس وائرل تھی ڳیاں؟ ہیندے وچ کیا سچ ہے، کیا راز ہے، تہاکوں اڄ میں کلیئر کریندا پیاں۔ تے کجھ لوگوں کوں لڳدے کہ یار 6-7 مہینے تھئن اے چھوہر آئے تے یوٹیوب تے آ تے وائرل تھی ڳئے، ہیں کوئی ٹرکاں لائن، یوٹیوب تے ویوز آوݨ پئے ڳئن، یہ وہ فلاں، جیاں مطلب لوگوں دی ہک سوچ ہوندی ہے۔ میں تہاکوں ݙساں، میکوں 7 توں 8 سال تھیندے پن یوٹیوب تے میں آیاں، اور الحمدللہ میݙا کافی زیادہ ایکسپیرینس ہے یوٹیوب دے وچ۔ اے جتنا وی اڄ کل دے وݙے وݙے سٹار اٹھے ودن، الحمدللہ ہنیں دے برابر میݙا یوٹیوب تے ایکسپیرینس ہے۔ تساں ایں چیز کوں نہ منیسو، اڄ میں تہاکوں ݙسیندا پیاں۔ اور میں ایویں کائنی جو بھئی ایویں 6-7 مہینے تھی ڳئن آ تے کوئی ٹرکاں بھلا لا تے وائرل تھی ڳیاں۔ اڄ میں جے تک وی پڄا ٻیٹھاں، میݙی خود دی محنت ہے، میݙے بھائی دی سپورٹ، فیملی سپورٹ اور وی کافی چیزاں ہن پیاں۔ مین چیز ہوندی ہے بندے کوں فیملی سپورٹ کرے، اور الحمدللہ میکوں فیملی سپورٹ کیتے، میں اپݨی ماں پیو دی دعا دے نال ہی اے تک پڄاں۔ باقی ہݨ تساں وائرل کیویں تھی سڳدے وے، اے وی تہاکوں میں ݙسا ݙینداں، تساں کامیاب کیویں تھی سڳدے وے۔ پہلی ڳالھ، میں آلی کار کجھ کمبخت وی ہوندن، جیویں کہ میں کمبخت ہاں۔ میں محنت ٻہوں کرینداں، میکوں پتہ ہے، لیکن میں کمبخت ہاں، تہاکوں میں سدھی ڳالھ ݙسیندا پیاں۔ او کیویں کمبخت ہاں، تہاکوں ݙساں۔ میݙا چینل ہفتہ ہفتہ، ݙو ݙو ہفتے کھڑا رہندے، میں ویڈیو اپلوڈ نہیں کریندا۔ رات ساری، ݙینہہ سارا ستا پیا رہساں، موبائل چلیساں، بھئی میں ویڈیو نہیں بݨاوݨی۔ اے میݙے وچ ہک خامی ہے، میݙی اے غلطی ہے، میں منینداں۔ یوٹیوب تے کامیاب تھیوݨ واسطے تہاکوں ڈیلی ورک کرݨی پوسی۔ تساں خضر عمر کوں ݙیکھ گھنو، ویلے منڈے کوں ݙیکھ گھنو، ٻہوں ہی اچھے کریئٹر ہن پئے ݙوہیں۔ باقی وی اور کافی دوست، کافی ایسے کریئٹر ودن جیڑھا کہ ڈیلی ورک کرن۔ مینز کہ کجھ وی تھی ونڄے، ہنیں ویڈیو تے اپلوڈ کرݨی ہے، کرݨی ہے۔ اتھاں اے بہانے نہیں چلدے، جیویں اساں سکول ویندوں کہ ول اگر ہک ݙینہہ، ݙو ݙینہہ وچ چھٹیاں چا کیتیاں تے استاد کوں آہدوں سئیں ساݙی نانی مر ڳئی۔ اتھاں چاہے نانی مر ونڄے، لیکن تہاکوں ویڈیو اپلوڈ کرݨی ہے۔ اگر تساں ویڈیو اپلوڈ نہیں کیتی تے تہاݙی ریچ ڈاؤن تھی ویسے۔ تہاݙی نہیں، مطلب تہاݙے اکاؤنٹ دی۔ تساں ویلا منڈا، خضر عمر، باقی جتنا کریئٹر ودن ہنیں کوں ݙیکھ گھنو، چاہے جو کجھ وی تھی ڳئے، لیکن ہنیں دی ویڈیو آسی۔ ایہا ہے وے ٹرک۔ میں وی بالکل سیم ایویں کریندا ہم تے اڄ میں ہیں مقام تے ہاں۔ اور ہݨ میں کمبخت تھی ڳیاں، ہیں وجہ توں میݙے ویوز کائنی آندے، میں ویڈیو اپلوڈ کائنی کریندا۔ تساں میݙا چینل وزٹ کر سڳدے وے۔ ٻی ڳالھ ہے نا، جیڑھی اڄ کل دے کریئٹر اٹھے ودن، ذرا ہنیں کوں میں ݙساواں چا۔ او سئیں ہنیں ݙیکھ گھدی ہے ویڈیو کہ یار خضر عمر نے اڄ اے ویڈیو بݨائی ہے، تے ول کیا کریسنی، خضر عمر دی ہوں ویڈیو دی کاپی کریسنی، بھئی اساں ایویں ایویں الاوݨے، ہوں ایویں ایکٹنگ کیتی، اساں وی ایویں کرݨے، ہوں ویڈیو دے وچ اے کم کیتا، اساں وی اوہو کم کریسوں، لوگ ساکوں وی ݙیکھسن۔ میݙا موبائل چلدے چلدے میݙے موبائل the temperature ہائی تھی ڳیا، ونڄ تے میں پاݨی اچ ٻوڑیم، ٹمپریچر ہیندا ہݨ سیٹ تھئے تے ولا ہݨ الیندا وداں۔ میں ایویں 10 منٹ بکواس ماری، ول میکوں پتہ لڳے ویڈیو ہی کائنی بݨدی پئی، مکالا تھی ویسی، ہک تاں خچ ماری ودے۔ جیڑھے آئی فون یوزر ہن نا، ککھ ہوندن ہیں چیز کنے۔ خضر عمر نے جو لکھ روپے دا خرچہ کر تے، کیا تساں خرچہ اتنی کر سڳدے وے؟ میکوں ہک چیز ݙسو، ٹھیک ہے تساں ایکٹنگ اوویں کیتی ہے، سیم تہاݙی ویڈیو اوویں۔ ہݨ ہک بندے نے ہوں خضر عمر دی ویڈیو ݙٹھی ہے، مطلب کہ او اوریجنل ویڈیو او ہے، تہاݙی ہے کاپی ویڈیو۔ تے جیڑھا بندہ پہلے اوہو کانٹینٹ ݙٹھی ٻیٹھے، ولا اوہو کانٹینٹ دوبارہ ݙیکھݨ پسند کریسی؟ لوگ اڄ کل اے چیزاں نہیں ݙیکھݨ پسند کریندے۔ لوگ ݙیکھݨ پسند کریندن کوئی نویں چیز۔ اچھا، جݙݨ میں یوٹیوب تے آیا نا، میں ہم 1 کلاس دے وچ، 1 کلاس دے سٹوڈنٹ کوں تساں ڄاݨدے ہو کتنا کم عمر ہوندی ہے۔ میں 5-6 سال دا ہم تے میں ہیں فیلڈ دے وچ آیا۔ اور اساں بیک ورڈ علاقے دے وچ رہندے ہیں، وجہ توں نا میں ہوں ٹائم 1 کلاس دے وچ ہامی، کیونکہ اتھاں جیڑھے سکول ہن نا، ماں پیو جے تک ٻال وݙا نہ تھیوے او تک نہیں بھیڄیندا۔ اور میں کجھ وݙا تھی آیا ہمی، 5 توں 6 سال دے وچ میݙی عمر ہئی پئی، اور میں ہیں فیلڈ دے وچ آیا۔ اور میں ایں کائنا تساں آلی کار کیتا جیڑھے اڄ کل دے کریئٹر اٹھے ودن سئیں، ہاں خضر عمر ویڈیو بݨی ہے تے ہوں کوں کاپی کروں چا تے اساں وی وائرل ہیسے۔ میݙا بھرا، اگر تساں ایویں کریسو نا، کݙیں کامیاب کائنی وے، تساں سراسر اپݨی بربادی پڑھدے کھڑے وے۔ اور میں اتنا کم عمر دے وچ تاں میں اینجھا کانٹینٹ گھن تے آیا ہم جیڑھا کہ تہاکوں وی پتہ کائنی، تساں وی نیوے ڄاݨدے کہ میں کیا گھن تے آیا ہم۔ اینجھا کانٹینٹ ہا میݙا، اڄ کنوں پہلے کئی یوٹیوبر نے یوٹیوب تے او ویڈیو اپلوڈ کائنا کیتی، میݙا او کانٹینٹ ہا، میں او گھن کے آیا ہم۔ تہوں ڳالھوں میں جیڑھا نا اڄ ہیں مقام تے ہاں۔ پنج چیزاں تہاکوں ݙسیندا پیاں، ہنیں تے محنت کرو، انشاءاللہ تساں کامیاب ہیوے۔ پہلی چیز، کوئی اینجھا کانٹینٹ گھن تے آؤ جیڑھا اڄ کنوں پہلے کہیں نہ بݨایا ہووے۔ ݙوجھی چیز، کہیں بندے کوں وی کاپی کرݨ چھوڑ ݙیو کہ فلاں بندے نے اے ویڈیو بݨائی تے اساں ویڈیو بݨیسوں تے ہوندے ݙیکھݨ والے وی میکوں ݙیکھسن۔ غلط ڳالھ، کیونکہ او کائنا ݙیکھسن، کیونکہ ہک دفعہ انہیں چیز او ݙیکھ گھدی ہے۔ تریجھی چیز اے ہے، چاہے جو وی تھی ونڄے، تساں یوٹیوب تے ویڈیو اپلوڈ کرݨی ہے، ڈیلی ویڈیو اپلوڈ کرو، چاہے جو کجھ تھی ونڄے، جتنا مصروفیات، جتنا پریشانیاں ہوون، تساں ڈی موٹیویٹ کݙی نہیں تھیوݨا، ڈیلی ویڈیو اپلوڈنگ کرݨی ہے، چاہے جو تھی ونڄے۔ چوتھی چیز، جیڑھا تہاݙا تھمبنیل ہے، مین چیز ایہا ہوندی ہے، تھمبنیل تے فوکس کیتا کرو، ٻہوں ہی اچھا زبردست بݨایا کرو۔ پنجویں چیز ہے جیڑھی نا لوگ تہاکوں تہاݙے تے ڳالھیں کریسن، تہاݙے اپݨے ہوون یا پرائے ہوون، میں تہاکوں سدھی ڳالھ کریندا پیاں۔ اڄ کل نہ اپݨے کہیں دن، نہ کوئی پرائے کہیں دن۔ اپݨے تاں اوہی تہاݙے تے ڳالھیں کریسن جو بھئی اڄ کل اے پاڳل تھئے ودن، موبائل لڳے ودن۔ ٹھیک ہے بھئی، لڳے ودوں، اساں پاڳل ہوں، انہیں کوں ایہو کجھ آکھو۔ یا کوئی ٻئے لوگ ہمسائے ݙیکھݨ والے جتنا وی ہن یا اپݨے، سارے تہاݙے تے ڳالھیں کریسن، کیونکہ ایں چیز کنوں میں گزردا کھڑاں اور گزر تے آیا ٻیٹھاں۔ پنجویں چیز ایہ ہے، کہیں دی ڳالھ نہیں سݨی، ساریاں کوں اگنور کرݨے۔ چاہے جو کوئی وی ہے، تہاکوں آہدا پئے یار کیا کریندے کھڑو، اڄ کل تے اتھاں ایں کریندن، اساں ویڈیو بݨیندے کھڑوں تے اݙوں آ ڳئے، ہاں سئیں کیا کھڑے کریندو؟ بھائی تہاݙا کوئی حصہ ہے ساݙے اچ؟ اساں اپݨا کم کھڑے کریندوں، تساں اپݨا ونڄو کم کرو۔